السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو سٹے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر۔ ناظرین، 2 اگست سن 2024 اج۔ ناظرین، جیڑی کشمیر بیکری نو بیک سائیڈ، جیڑی میرپور کوٹلی روڈ اپر بیکری ہے، اس نی بیک سائیڈ جیڑی سڑک بنتی سی رشتہ کچھ ماہ پہلے۔ اے ناظرین، جس ٹائم جیڑا کم ہونا رہیا، اس میں چیکنگ کرنا رہیا کہ جیڑا بہوں دو نمبر کم ہوئی رہیا سی، کم رکوائی وی رکھیا کچھ ٹائم منیا، کچھ گھنٹے منیا، لیکن اس بعد جیڑا کم ہویا سی تقریباً ٹھیک ہوئی گیا سی۔ اتنا نہیں ٹھیک ہویا، بہرحال چلو نظام چلی جانا سی۔ اے ناظرین تکی سکنے ہو، پانی نالیاں بنتیاں جیڑیاں، پانی آئی رہیا۔ ٹھیک ہے ناظرین، اس وچ الی وی جمی ہے، اے نالی ٹھیک بنتی ہے۔ اگے جائی کے ناظرین، کوئی نالی نہیں بنتی، او وی تکیو، ساری سڑکے پر الی جمی ہے۔ جس ٹائم کوئی موٹر سائیکل جاسی بندہ، اگر ناظرین موٹر سائیکل ٹرسی، سلپ ہوئی گیا، ڈھینے نا خطرہ وی ہوئی سکنا۔ میں صرف گزارش کرنا جے کونسل حضرات آں اتھے نے کہ اے نالی وی بنواؤ تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ تے باقی اگے جلی کے تساں خود تکی سکو ناظرین، انصاف کرو۔ جزاک اللہ خیر۔ اے ناظرین تکی سکنے ادھروں نالوں ساڈے نال نالی بنتی ہے۔ اے سڑک ساری خشک ہوئی ہے، ٹھیک ہے، صاف ہوئی ہے۔ ادھر نظام چلی جانا تقریباً ناظرین۔ ظاہر ناظرین، جس ٹائم بندے اپنا کوٹھی دھونے ہیں یا کوئی کمرے دھونے ہیں، سارا پانی نالی چ اچھنا۔ باقی ناظرین اگے جیڑی چیک کریو، اے ناظرین تو تکی سکنے، اے نالی وی تکو، اے وی بلاک ہوئی ہے، سارا پانی اتھا آئی گیا ناظرین، سڑکے پر آئی گیا۔ اتھا چلو ناظرین نالی ہے تھوڑی بلاک ہوئی ہے، اسی وجہ تو اتھا پانی آئی گیا۔ لیکن ناظرین اگے وی جی کے اسی دسنا انشاءاللہ میں، تکیو سارا پانی ناظرین سڑکے پر آیا۔ اگے جے کے ناظرین تکو ساڈی نالی وی کوڑی ساری سڑکے پر جمی۔ ہن ناظرین، اتھوں اگے نالی کوڑی، سو وی تکیو، نالی نہ ہونے دی وجہ نال سارا سڑکے پر پانی چلی رہیا، کھلی وی ہے۔ ظاہر ناظرین، اگر ادھر صحیح نالی بنتی ہوئے، اس نی ڈھلائی ادھر ہوئے، یا ادھر نالی بنتی ہوئے، ناظرین ساری ڈھلائی وچ پانی جائے، لیکن ناظرین تکی سکنے سارا سڑکے پر پانی آئی رہیا۔ ہن اے ناظرین نکی نالی ہے، اس طرح پانی صحیح جوڑ ہی اگے جی دسنا سی ناظرین، انشاءاللہ تکیو کیا بنا۔ اے ناظرین تکی سکنے ہو، اے سڑک ہے، سو تکی سکنے کتنی الی ہے۔ ادھر ناظرین تھوڑا تھوڑا پانی اچھنا ہے، لیکن ادھر پچھوں سارا ناظرین سڑکے پر اچھنا۔ ادھر نکی نالی ناظرین بنتی صحیح ہے، کوئی 2، 2 انچی، 2.5، 2.5 انچی، لیکن اس ناظرین پانی پھر وی کچھ نہ۔ اگر ایک سائیڈ نالی بنتی ہوئے، ڈھلائی ناظرین ادھر وے، سارا پانی رڑی کے ادھر لا جائے۔ تے باقی ناظرین تکی سکنے الی کتنی زیادہ ہے۔ اس ٹائم ناظرین موٹر سائیکل چلانا ہوسی کوئی بندہ، اس ٹائم ناظرین یا کوئی بندہ پردیسی اچھنا، اس کی نہیں پتہ کہ تھلے الی ہے، تو اس موٹر سائیکل ڈھی وی سکنا، ذرا بچیاں بچے نال بالے ہونے ناظرین، بڑا مشکل ہو جانا۔ اے ناظرین تکی سکنے کتنی زیادہ الی ہے۔ اے ناظرین پانی تھلے نال ہوئی گیا کہ باقی زیادہ سی ناظرین پانی ادھر ہوئی گیا۔ لگا ناظرین، او لاسٹ موڑ کٹنے تک ناظرین تکی سکنے سارا سڑکے پانی آئی گیا۔ اس نی وجہ کیا ہے؟ اس وجہ ناظرین اے ہے کہ نالی صحیح سوہنی بنتی ہوئے، خوبصورت بنتی ہوئے، ڈھلا ایک سائیڈ ہوئے، سارا پانی اس نے جاسی۔ اے ناظرین، میرپور کوٹلی روڈ جے کشمیر بیکری اچھنی ہے، اس نے بیک سائیڈ جے سڑک بنتی سی، جے میونسپل کمیٹی چکسواری دفتر کول نوں جے کے نکلی، او وی دساں اینڈ پر جے کے۔ اے تکی سکنے ناظرین۔ ظاہر ناظرین، پانی صاف ہی ہونا، ناپاک وی ہونا، جیڑا بندے کول گزرساں اس ٹائم ناظرین تکی سکنے، چھٹے پی سکنا، لیکن باقی اگے تکنے جزاک اللہ۔ تے تکی سکنے ناظرین، جڑی بوٹی ساری سڑکے پر آئی ہے، اے وی نالی بلاک ہوئی، اسی وجہ تو زیادہ ناظرین سارا سڑکے جانا پانی۔ ظاہر کول ناظرین مسجد وی ہے، او اگے میں زوم کر دساں تھوڑی جی مسجد وی۔ اے مسجد ہے ناظرین، جس ٹائم بندے نماز پڑھنے جانے ناظرین، ذرا کول گڈی نے اگے چھٹے پینے آ، کپڑے ناپاک ہو جانے۔ باقی ناظرین اتھوں دا پانی آئی رہیا۔ میں صرف گزارش اتنی کرنا تھا جیڑے کونسل حضرات آں کہ اسی نالی بنواؤ تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ اگے جی تھوڑی دسیں ویڈیو رہی گئی۔ اے ناظرین تکی سکنے ہو لاگت کتنی آئی ہے اس نی۔ لنک روڈ نئی آبادی باڑو چکسواری۔ ناظرین 26 مئی سن 2024 نا ہفتہ ہویا سی۔ میں صرف اتنی گزارش کرنا ناظرین کہ ساڈی نالیاں بنی جان تاکہ عوامی علاقہ کی سہولت ملے۔ او ناظرین سامنے، او میونسپل کمیٹی چکسوارے سامنے بعد دفتر ہے، بورڈ سامنے نظر آئی رہیا سی ناظرین۔ جزاک اللہ خیر، اللہ حافظ۔